سلام ናይ ማኪ ሚድያ ተኸታተልቲ ከመይ ኣለኹም? ኣነ ድሓንየ እግዚአብሔር ይመስገን። ንስኻትኩም እውን ኣብ ዘለኹምዎ ሰላም ክትኾኑ ትምኒተዩ። እሞ ናይ ማኪ ሚድያ ተኸታተልቲ ንሎሚ ሕፅር ዝበለትን ኣዝያ መሳጢትን ኣመና መምሐሪትን ዝበልክዋ ጽሑፍቶ ናባኹም ሂዝያ ቀሪበ ኣለኹ። ግና ቅድሚ ናፍቲ ዛንታ ምባለይ ነቲ ዛንታ ላይክ ብምግባር ጀምርዎ ናፍቲ ዛንታ ኸብለኩም ሰናይ ምክትታል። ሓጻር ልቢ ወለድ ስቃይ ታጓል ኣዴኺ ብሕማም እንተትሳቀይ ንጽሕና ክሸጥኪ መስዋዕቲ ምኸፈልክዶ? እዋይ ምስ ድኽነት ምንባርስ ክኸፍእ እንድዕ በቃይናታን ሓወይ ከምኡ ትበል ሕድሪ ሓፍተይ ኣነ ኣብ ልዕሊኽ ዘለኒ ፍቕሪ ንወለዲ ኽውን ከምቲ ናትክ ዘለኒ እየ ዘፍቅሮም። ንብዓት በተን ጽቡቓት ምዕጉርታ ወረር እናበላ ኣየ ዮናታን ማማ እኮ ሓሚማ ሕጂ ድማ ከባቢ 200,000 ተባሂላ ገዛና ድማ ከምቲ ትፈልጡ ኢኻ ንገዛና ድማ ኣነ ሓንቲ ጓሎም ከም ዝኾንኩ ትፈልጥ ኢኻ። እንድዕ በቃ ኩሉ ነገር ተሓዋዊሱኒ ብእውነት ዮናታን ሓወይ ኣመና ኸቢዱኒ። ዮናታን ድምፃካ ምስማዕ ወላ ሓንቲ ክገብረይ ይኽእልን እዩ። ምኽንያቱ ምንም ዓይነት ዓቕሚ የብሉን። ንሕድሪ ግን ብልቡ እዩ ዘፍቅራ። እቲ ነገር ግን ካብ ዓቕሙ ንላዕሊ ስለ ዝኾነ ትምክብል መረፀ። ኣብ ስራሕ ኣዝያ ንፍዕቲ ስለ ዝነበረት ምናልባት እንተሓገዝ ኢላ ንዓሙናኣ ንዘስራሓ ሰብኣይ ክትውከሶ ኣብ ጥርዚ ሓሳብ በጽሐት ሓደ መዓልቲ እዩ። ስማዕንዶ ዓሙና ኣነ ሓደ ጉዳይ ጋጢሙኒ ኣሎ ንእሽተን ነገር ክትሕግዘኒ ድማ ደልየለኹ ክትብል ሓተተቶ። እዝንተ ትብሎ ተላ ግን ኣመና እንዳነበዐትን ስቃይ እንዳተሰማዓን ሕቶ ቅረበትሉ። ስለዚ ከመይ ይመስለካ ትሕግዘኒ ዲኻ በለት። ኣይ ሕድሪ ሽኮር ንኣኽ ዘይኮነ ደኣ ንመን ክሕግዝ ደሊኺ? ድሓር ከዓ ኣብ ብዙሕ ኣጋጣምታት ብሓንሳብ ብዙሕ ሽግራትን ብዙሕ ነገራትን ኣሕሊፍና ኢና። ኣብ ስራሕ ኸውን ኣመና ንፍዕትን ጎበዝን ኢኽ ነርኪ። ሻህ እውን ብሓደ ሰቲና እንዲና። ነዚ ኩነታት ዘይከውን እንተኾይነ ግን ስቂለየ ኣይረብሕን። እዚ ኩሉ ነገር ኣሕሊፍናስ ነዝግ ነገር እንተዘይገይረልክስ ኣመና ሕማቕየ ክብል መለሰላ። ሕድሪ ብጣዕሚ ተሓጎሰት። ናይ ሰዓታት ቆፀራ ንደገ ስለ ዝቐርብ ዝነበረ ንመዓስ ከም ዘህባ ተቋፂሮም ተፈላለዩ። ንምሸቱ ምስ ዓርካ ብምርኻብ እንታይ ኣሎ ሓድሽ ነገር ዮኒ ብሕድኣት ሓተተ። እንድዕ በጃኻ ናይ ገዛና ዕድልሲ ኣመና ሕማቕ እዩ። ግን ንዓሙና ነጊረዮ ኣለኹ ሕረይሉኒ ኣሎ። ስለዚ ከመይ ይመስለካ ክትብል ነፍቃሪኣ ተዛረበቶ። እንታይ ክብል ሰንበደዮኒ ሃንደበት ዮናታን ተጠራጠረ። ብዝኾነ እንታይ ክብለክ ደሌ ምንም ዓቕሚ የብለይን። እዚ ግበሪ እዘይ ትግበሪ ክብለካ ይኽእልን። እንድሕር ሕልና ኸጌሩልክ ግን ሕራ ይበልዮ። ስለዚ ኢሉ ስቕበለ። ግና እዝን ትብል እንተሎ ኣብ ገጹ ሕጉስ ከም ዘይነበረ ኣመና የፍልጥ እዩ ነይሩ። ግና ኣዲኣ ክትሕከም ከም ዘለዋ ይፈልጥ እዩ። ስለዚ ስቕ ክብል መረፀ። ድሕሪ ሰሙን ናይ ቆፀራ ገንዘብ መሓብ ስለ ዝኣኸለ ኣብ ሰዓቱ ተራኸቡ። ሕድሪ ሽኮር ንኣኺ ዘይኮነ ንመን ይኸውን? ግና ሎሚ ምሳይኺ ክተምሺ ሕትኡ ወሰበለ። ኣንተ ዓሙና ነዘን ምዃንዶ ክስእን እሺ ጸገም የለን። ቀዳምነት ግን ነዚ ሰልዲ ነቦይ ንሓቦ። ምኽንያቱ ሎሚያ ሕክምና ክትገብረ ደይ ክትብል ተዛረበቶ። ድሕሪ ቁሩብ ደቃይቕ ብምርድዳ ነቲ ገንዘብ ገዛ ብምብጻሕ ናብ ኤክሲፖ ገጾም እዮም ዘምርሑ። ፊት ንፊት ኮፍ ኢሎም ዕላል ጀመሩ። ከዋግዑ ጀሚሮም
مريت النامسية كخيد جمرة بيمان بتساقام لبخاز وقع موسيقى اندا سمعو نحزن بدرب حقوس تنبلوو أمو كذاك خيد دو بلت اتزلو خنتات زي ترد أقوال أمو لومي مسايك تحجريخي سلزي أرات حيزلخو حندبت زي تزبيتاو زربا فنولا انتاي بلك أمونا نمنتاي ديخا حاجيسكاني فتصم كخون زي خاليو نبقات تحت أبت أمنا سنبدت نتحاجز بخمزي حسبتون أوفا نبقى قربيلو سمع النمو اتجنزب يلا ملاسيو كيدي اتجنزب جم ملاسيو داقمين هيرو ملاسلا حجرقن كلتا خونت بسنك جنزب كوراك تشيد أبطر زبات بقى محراي نخيد تتحيزهم بمئتاو نتامشات نخاقوحو معصو خفيتهم نبقرات بمدياب نتسرح نخجمرو ناي دقايق تعرفوهم وشت أورقاتا بترقتا عسيلو أب كتور فرحي آتيا زي دليل تخنت كتفتسم تقديدا نتزز ألما حيوات نايدئا مبرحتي نختو اللعلو نايمود دعتا عجا بتزحت بإيدا سحبو نبقرات بموداق كمن دقانا كداغنا وزيقو نابتي نايزل ألم كبرا بزيد نقاطة موت لوقنعو أب حدش هيوات أتوا دمت حدري بخيات النبعاتن دمن طرح كونت بحقي حجرم انت دي أختبل أب زيد لي تو هيوات أتيا نتصبحيتو أب دقاقز أخوينا بنبعات اندات حتسبت لنبسا مارارتا بسا أنجنزب بسا انكدخنت بلد زحر سالستور حديا تحكيما حيا سلستا ملست ولا بزقبرات اللات عري نفت عري أب ممسكن ولا دقا تدبس صنبر قبرنا يقوالاقن أي حقوسان كاب قزان خطوات زعون أبوأ تعزاز حبا حجري تأنيسا كم من ينتتبح الكاس كاب على حدر أبو سلستا قلعوت أزيد ما نسدرقا زي حقوسهم نقر نافتا ببسح شقاطو زركبوا بياسا اندخدت دما منوابو رؤى نممسرات أبكرتتيا زتوافرت نهيوة الدئا أدحينا هيوتاقن تزاريقو نتمشتر كي تقلل دما نمفر راح قالات سلز تزاربا سقت بالمرزت هجري ناي بحق إيا تبساجيا وعلى الدئا فتيما وعلى تاقن زفلت اللاسئينا الدئا بقوالا كسنتي كونتن بعالبيتا سلز برتعاقن تمكت بالمرزت سكيات حجري بخلو ترايو دحر شدشتور حبيلوكن حوبوها نتخوناتات سلازة علالهم بتمسات قوالهم تقرمو نقوالهم يقرب مال دما وعلت قوالهم أحدثو حجري نزنت الزيت فتسم تنفاس الدئا أي مراخبة هيوت الدئا أحدئا وقاب مخفالا فقر ولد خمزة اللوا مقلت البونا أيو لعلو خلوقن مس عركة فلاليا كابب قلعت بمولادا سكيات نفسها حيزا ترفت أفكاريا تفلياتو تفتسما أديخي بحمام تتساقي نتسهنا خشيدكي مسواتي ما خفلكدو هيواني حساب رئيتوخي أو ناي كومنت مزحف بوتا كدا في اللي